منه مال منه واسه داداشم اموال منه مال منه مال منه نظری مونده ये दस्ता ज़ैनबिया की मातमदारी उस मर्द मुजाहिद उस फर्जंद अली और बतूल के नाम करते हैं कि वो तमाम शुजाअत की मिसालें, वो तमाम दीन का इखलास, वो तमाम तर शुजाअत और बहादुरी जो हमारे बुजुर्गान किताबों से सुनाया करते थे, इस बंदे खुदा ने हमें आज अमली करके दिखाया। न सिर्फ मिल्लत तशय्यो, न सिर्फ मिल्लत इस्लामिया, बल्कि आलम बशरियत जिस हस्ती पर फख्र करने पर मजबूर है उसका नाम सैयद अली खामेनेई है। تو رو از شلوغی بیرون بکشه بیرون بکشه بیرون بکشه با همون دست پر از خون بکشه بیرون بکشه بیرون بکشه نیزه از این تن بیجون بکشه بیرون بکشه بیرون بکشه خنجر از لب و دندون بکشه بیرون بکشه بیرون بکشه تمام زمان معذرت میخوام بغل جسمت ساز و آوازه نگران کشته شدی که چشات بازه یه چی میگم من رد میشم دیگه خب تا سال دیگه این موقع باش گریه کن من فقط میخوام پیش تو باشم ولی خولی طرفم نیزه میندازه حیرتی ها همه تون ناموس دارید دختر امیرالمومنین داره میگه آخ ببین هر مله دنبال منه دنبال منه دنبال منه اینم از بختم و اقبال منه دنبال اینو گفتم باش یک سال گریه کنیم اینو گفتم باش نمیدم پیرهن تو مال منه مال منه مال منه واسه داداشم اموال منه مال منه مال منه نمیدم پیرهن تو مال منه مال منه مال منه واسه داداشم اموال منه